وعلیکم السلام۔ الحمدللہ، اللہ دی مہربانی۔ تساں ٹھیک ہو؟ بس، میں نور ستلے میلے تے ڳیا ہاں۔ ہیلو، آواز نہیں آندی پئی بھیا۔ بس سنگت دے کٹھے ڳئے ہوندے ہیں۔ بعد میں پروگرام تے یار۔ ہیں، اتھے کابل شہر چ۔ ہیں؟ ساجد ہیں۔ الحمدللہ، اللہ دی مہربانی۔ ہیں؟ ہاں، صحیح ہے۔ ہاں، ہر شے توں لڳیا رہنا۔ ہاں۔ ہیلو۔ نہ ہݨ پیا میلہ ݙو ترے ݙینہوار تک ہے۔ کم ہے۔ بس تھک پئے۔ کوئی جا بڑھ۔